أملاخ بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ونبيات كيلو تزارو أبزن دحروت معالفتات كنا بتوراس كله زقبرو ون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علوتو أبناي لاتين قداس يزن بنبابات قال أملاخ قداماي نباب كابكالاي ملختي باولوس نابسب قرنطوس مراف تشعته كافغدي شدشتك سافغدي عسرته اتي بوحوز زرق بوحود كم زعصد اتي ببزح زرق دما ببزح كم زعصد فلوطو أملاخ حقوس وهابيو زفتو أمو نفس وكف بقواهي وي بقد زي كونس كم بلبو زحلونو يهاب أملاكا زدليكم كله رخبكم بسناي تقبار كله عزوزات كنكم ما انت تركبو سأقا كبزحالكم يخليو كم تي قدس مزحاف ندخا بلك سحابي اتقخا نزل عالم ينبر زبلو اتنزر اي زرقي نمقبي انجيرا زهب أملاخ زرقي كبكمن كبركتلكمن كمت أنلقسهم كأنت نمهرتكم كبركتلكم يو كالاي نباب كم مزمور داويت مزمور 112 كفقدي حادك ساع فقدي عسرته نيكزابيهر أمسجنو اتين نيكزابيهر زفرهو تزازاتهم فصام أزي واحد زبلو سب بزويو دقو عم مدريك سلطنو يوم زوروخا كباروخو يوم بيتو هابتن برختن ملوئيو كنعنا ون نزل علم ينبر نطوم محارتن رحرحاتن صادقانن زخونو قناع سبات أب صلمات برهان يوصلهم زهرهرحن زلقحن سب بصويو انتقبراتو بقنعنا يفصمو صادق سب فصيمو أيقاقنيو نزل عالم كاك ذكر ينبر كفو وري أيفرهنيو عب اكزابيهر يوكل امنوتو خا صنعيو نسو تبعيو نصلاتو كم سعروم كا رقصيو ندخاتات بلكسي يهب لوسو أيودانيو حيالن كبرون كخونيو كفا سبات نزريوم يحرقو بسلي أسنانوم يحرقم كمون يطفون تمنيتوم دما كنتو خوينو يترف سالساي نباب كاونجيل يوحنس مراف 12 كفغدي 24 كفغدي 26 فرسرناي أمدري وديقا انتزي موتت بينا إيا تنبر انتو موتت جنا بزح فري كم تفري بحقي أبلوكم عنكو اتني هواتو زفتوا كتفايو اتني هواتو عبزا عالم زياد سرقا جنا نزل عالم هوات كحلوايو اتي زغلغلن نزبله يسعبني عبتا نزل لخوو اتي زغلغلن خا ابو كهلو يو اتي زغلغلن نزبله خا ابوي كخبرو يو زي قال እግዚአብሔር አምላክ እዩ ቃል እግዚአብሔር አምላክ ተመስገን